अपने वादों को भूल न जाना, जाना मैं हूँ तेरा दीवाना, दीवाना आशिक पहला पुराना। अस्सलाम वालेकुम, कहिड़ा हाल आहिनि? ख़ुशि आहियो? चाक चङा भला। I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو، پنهنجن سڄڻن سان، پنهنجي پيارن سان، پنهنجي دل وارن سان ۽ اسپيشلي جي اوڙي پاڙيرن سان ۽ پنهنجي گهر وارن سان۔ سو جتي هجو خوش هجو، آباد هجو۔ منهنجون دعائون، منهنجو پيار، منهنجي محبت هميشه اوهان سان گڏ گڏ هوندي آهي۔ رات جا هي 2 ڪلاڪ ۽ هنن 2 ڪلاڪن ۾ ٿيندي آهي اوهان سان محبت ڀري ڪچهري، پيار ڀري ڪچهري، خوشين ڀري ڪچهري ۽ احساس ڀري ڪچهري۔ سو اهي سڀ شيون جڏهن ڀريل هونديون آهن نه ته آٽوميٽڪلي زندگي مزي ۾ ٿي ويندي آهي۔ توهان ڏسندا آهيو ته گهر ۾ جيڪڏهن ٽينڪ فل هوندو آهي پاڻي جو ته پوء پريشاني نه هوندي آهي گهر وارن کي، پاڻي نه هوندو آهي گهر ۾ ته پريشاني هوندي آهي۔ ته اهي سڀ شيون احساس، خوشبو، جذبات، محبت، خوشيون، انهن سڀني سان ماڻهو جيڪڏهن ڀريل آهي ته زندگي مزي ۾ ٿي ويندي آهي۔ سو ويل اوهان سڀني کي ڀليڪار ٿا چئون پنهنجي هن خوبصورت محفل ۾۔ ۽ چوندا آهن ته ڪڏهن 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 زندگيء ۾ اهڙو وقت اچي ويندو آهي، اهڙا ماڻهو اچي ويندا آهن جو اسان جي دنيا مٽجي ويندي آهي ۽ اسان هن دنيا کان ٿورا ڪٽجي ويندا آهيون۔ سو دنيا اها ئي ٿي ويندي آهي، اهو ئي ماڻهو ٿي ويندو آهي جنهن سان اسان کي محبت هوندي آهي، پيار هوندو آهي ۽ جنهن کي چوندا آهيون عين سان عشق هوندو آهي۔ سو پيار، محبت، عشق ته هڪڙيون پنهنجي جڳهه تي، پر هميشه اسان جڏهن پنهنجن خون جي رشتن سان، پنهنجي رت جي رشتن سان جڏهن سٺا هلندا آهيون، زبردست طريقي سان هلندا آهيون ته آٽوميٽڪلي خون رت جو جيڪو رشتو هوندو آهي اهو توهان کي موٽ به ڏاڍي سٺي ڏيندو آهي، پر جيڪي ٻاهريان هوندا آهن اهي وري ان کان وڌيڪ موٽ ڏيندا آهن۔ سو ٻاهريون جيڪو دوست هوندو آهي ۽ جنهن کي اسان ڏک به ٻڌائيندا آهيون، پنهنجو سک به ٻڌائيندا آهيون، پنهنجا درد، پنهنجا سور سڀ ڪجهه ان کي ٻڌائيندا آهيون ته اهو وري وڌيڪ جيڪو آهي سو ان کي فيل ڪندو آهي۔ ڇو ته هر رشتو جيڪو رت جو رشتو آهي اهو الله سائين جي طرف آهي، پر دوستي هڪڙو واحد رشتو آهي جيڪو انسان پاڻ جيڪو آهي سو ٺاهيو آهي ۽ سٺا دوست هجڻ به هڪڙي وڏي نعمت آهي الله سائين جي طرفان۔ سو 02135121764 ٽيليفون نمبر آهي، هميشه وانگر توهان ڪال ڪندا آهيو، ميسيج توهان ڪندا آهيو، راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي، توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا۔ سٺي سهڻي صوفي ڪلام سان آغاز ٿا ڪيون پنهنجي هن خوبصورت محفل جو۔ پيارو آواز، پيارو انداز عابده پروين جو، دامن لڳي آ مولا مين تو تيري هان۔ दिलरुबा, नाज़ कर देर कर, एतिरी सोच कर, ज़िंदगी मुख्तसर, तूं भली दिलरुबा, नाज़ कर देर कर। Welcome ji again, خوش آمديد، ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾. اوهان جو پيار، اوهان جون محبتون، اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جو احساس لائيو ڪال جي ذريعي هوندو آهي پروگرام ۾ شامل. سو 02135121764 ان نمبر کي ڪنهن ڊائل ڪيو آهي جي. اسلام عليڪم. وعليڪم السلام ادا. ادي ڪير آ؟ ادا اسما. اسما خوش آهين؟ الحمدلله اوهان جي دعائن سان ٺيڪ، توهان ٻڌايو منهنجا پيارا ڀاء. مان بلڪل ٺيڪ آهيان، بس هڪڙي مک آهي جيڪا ڪلهه کان وٺي ڏاڍو تنگ پئي ڪري. اڙي ادا مک به توهان کي ٿي تنگ ٿي ڇا ڪيون ادي، ڊائريڪٽر صاحب جون مهربانيون آهن ۽ ڪو معنيٰ ڇا ڪيون. ادا ڪاري وڳي ۾ ڪل ته صفا نه ڪو اسپري وسپري هڻبو آهي، ڪو ڪجهه ڪبو آهي، ڪا خوشبو هوندي آهي سيٽ تي، بس اچون ٿا بس اهو ڇا ڪيون بس. ٻيو ٻڌايو ادا ٺيڪ آهيو؟ بس ادي ڇا ٺيڪ آهيان، ٻڌا ڪهڙو ٺيڪ هوندس مان. ٻڌا ڪل جام سٺا لڳا پيا بليڪ سوٽ ۾. ها ڪل جام توهان سٺا لڳا پيا بليڪ سوٽ ۾. اڄ سٺو ڪونه ٿو لڳان؟ اڄ به جام سٺا لڳا پيا، پر ڪل ته توهان بليڪ سوٽ ۾ توهان هميشه ماشاءالله لڳندا آهيو. بليڪ نه هيو ڪلهه، برائون هيو، ناسي هيو. ادا الائي ٽي وي تي اسان کي بليڪ به ڏيکاريو. ها ٽي وي تي اهو لڳندو آهي بليڪ. ها بلڪل. ٻيو ڇا حال احوال آ؟ جي الحمدلله ادا خير آ. ڪيئن پئي زندگي گذري؟ زندگي ڏاڍي سٺي پئي گذري. مزي ۾ صفا. جي. مٺيء جو ڇا حال آ؟ موسم ڪو چينج ٿيو آ يا اها ئي گرمي آ؟ ادا موسم اسان وٽ ڪڏهن بارش هوندو آ ڪڏهن ڪيئن هلڪي صحيح آ، نارمل آ موسم. نارمل آ موسم، ڪيترو نارمل آ موسم؟ سٺو آ جام موسم، گهمڻ جو موسم لڳو پيو آهي. ها گهمڻ ڦرڻ جو موسم لڳو پيو آهي، هوا ووا آهي؟ ها هوا لڳي پئي جام. چلو گڊ گڊ، ٻيو سڀ خير؟ جي ادا توهان مٺي ڪونه ٿا اچو؟ ها آئون هن مکيء مان ته جان ڇڏايان، مٺيء ڪيئن ايندس. ادا هاڻي بس هن مکيء مان جان لاء ڪري ڇٽندي جڏهن بس دعا ڪر اها مکيء مان جان ڇٽي. ادا شاعري ٻڌايان پوء وري ڀيڻ ڳالهائيندي. ٻڌاء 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 ادي ٻڌاء ٻڌاء. توکي سجدو ڪيان ته ڪافر ٿيان، تون ئي منزل مان ٿو مسافر ٿيان، چنڊ کي وئي تنها تڪيندي مٺي، تنهنجي سوچن ۾ وئي مان غافل ٿيان، ڪير ٻيو به اگر مون کي چاهي گهڻو، پاڻ کي پاڻ جي اگر هو پيائي گهڻو، پوء به لاشاري جي وچن ٿئي مٺي، صرف توکي ئي جانا مان حاصل ٿيان. آها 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 ها ڇا ڪجي. توهان ٻڌائجو شاعري ڪو. آئون ٻڌايان شاعري. شاعري آهي ته اي دل غم نه ڪر اصل کان ائين ئي ٿيندو آ، دل جنهن کي به ڏبي آ اهو ئي بيوفا ٿيندو آ. صحيح آ. ادا منهنجي ڀيڻ ڳالهائيندي ادا. ها ها ڳالهراء ڀيڻ ڳالهراء. هيلو ادا السلام عليڪم. هيلو وعليڪم السلام. ڀاء توهان ٺيڪ آهيو؟ ها آئون ٺيڪ آهيان توهان ٺيڪ آهيو؟ جي الحمدلله توهان جون دعائون. بلڪل ٺيڪ ٺاڪ ڇا حال احوال آهي ڪيئن پئي زندگي گذري؟ ادا بس لائيف هلي ٿي پئي. لائيف هلي پئي يا لائيٽ هلي پئي؟ خبر ناهي لائيٽ به هلي پئي لائيف به هلي پئي. لائيف لائيٽ تي اچي وئي آهي ها؟ جي ها. چلو اها ڏاڍي سٺي ڳالهه آهي ته لائيٽ تي جيڪو آهي سو چارج ٿئي ٿي لائيف. ڀاء توهان کي هڪڙي ڳالهه چئڻي هئي رات توهان جي شو ۾ مون ايتريون ڪرڻ لڳي هيس توهان جي شو وارن هڪڙي ڳالهه منهنجي کنئي ناهي. ها؟ رات توهان جي شو ۾ الائي ڪيتريون ڪالون ڪيون. توهان؟ ها اسان جي ڪال ته کڻندا ڪرن گهٽ ۾ گهٽ توهان سان ڳالهائڻو هوندو آ. هن ۾ منهنجو ڪهڙو ڏوهه آ مون کي ٻڌاء ادي. ادا توهان جي ٽيم وارا ڪشش وارا هو سڀ ٺيڪ آهن هن سڀني کي سلام چئجو. سڄو ڪردار منهنجي ٽيم جو آ منهنجو ڪو ڪردار ناهي مان رڳو هتي ويٺو آهيان. ادا هيئن ناهي توهان ويٺا آهيو ظاهر سي ڳالهه آهي مطلب انٽرٽين ڪرڻ جي لاء نه ظاهر سي ڳالهه آ ته. ها ڪرڻو ڇا آهي ٻڌاء. ادا ڪجهه ڪرڻو ناهي پوء اڄ ڪال لڳي وئي نه. جي الله جو شڪر. ها پوء اڃا ڇا کپئي. ادا ڪجهه ڪونه کپي مولا جا احسان آهن. چلو گڊ گڊ ٻيو سڀ خير آ ڪو ڪلام شلام ٻڌائي ڀلا ڪو گانو وانو ٻڌائي. جي سانگ ٻڌائيندم جي. ٻڌاء ٻڌاء. آئون توتي ڏک ڪيان ٿو ڏوهه ڌارين کي به ڏيان ٿو. چوٽ لڳي آ مون کي، لڳي پيار ۾ هوندي نه ڪنهن کي، اوڙي پاڙي جي ڳالهه سچي آ، مون کي پنهنجن مان ئي لڳي آ، آئون توتي ڏک ڪيان ٿو، ڏوهه ڌارين کي به ڏيان ٿو. واه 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 قرب قرب لک ٿورا thank you thank you very much پاڻ هڪڙي گاني جي طرف ٿا هلون ڀئي ڏاڍو زبردست گيت آهي ۽ گاني جا ٻول ڪهڙا آهن گانا. مطلب جا سڀ ماڻهو او يار ڪير ٿو ڪنهن جي لاء مري. انجواء. مطلب جا سڀ ماڻهو او يار ڪير ٿو ڪنهن جي لاء مري. بلڪل ڪير ٿو ڪنهن جي لاء مري اها حقيقت آهي پر جيڪڏهن ڪير ڪنهن کي مرڻو هوندو آهي نه ته اهو ائين ئي مري ويندو آهي ڪنهن جي لاء ڪونه مرندو آهي سو اوهان به ڪوشش ڪري پنهنجو پاڻ سان پيار ڪندا ڪيو ۽ ڪوشش ڪري پنهنجي گهر وارن سان محبت ڪندا ڪيو ۽ ڪنهن ماڻهو جي لاء هروڀرو پريشان نه ٿيندا ڪيو. زندگيء ۾ پريشانيون اينديون رهنديون آهن پر ڪوشش ڪندا ڪيو محبتون ونڊيندا ڪيو پيار ونڊيندا ڪيو ڇو ته توهان سان ٻيا ڪافي ماڻهو آهن جيڪي جڙيل آهن. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. اري خوش آهين. ها آئون خوش آهيان تون خوش آهين. منيبا آهي نه منيبا. منيبا ڪون. اريبا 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 ڪهڙا حال اٿئي. ها حال صحيح آهي. ۽ خوش آهين. حال ڪهڙا اٿئي. ڇو خوش لڳي پئي آن؟ ها الائي خوش آهيان تڏهن ته تو سان ڳالهايان پئي خوشي سان. ها مون سان ڳالهائين ٿي خوشيء سان؟ ها. ڪيترو خوشيء سان؟ الائي خوش آهيان الائي. الائي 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 خوش آهين ڪيتري الائي خوش آهين؟ ها الائي خوش آهيان. الائي معنيٰ ڪيڏي ڪيتري؟ الائي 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 الائي. الائي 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 ها خرچي گهڻي ملندي اٿئي روز؟ ها؟ خرچي گهڻي ملندي اٿئي روز؟ الائي الائي. پئسا گهڻا ملندا اٿئي روز خرچي؟ خرچي جام ملندي آهي. گهڻي گهڻي روز گهڻي ملندي آهي؟ روز الائي ملندي آهي نه. ها؟ اري اريبا جي ڪال اڄ ڊسڪنيڪٽ ٿي وئي. ننڍڙي اسان جي ڪالر مڪلي مان اسان کي ريگيولر ڪال ڪندي آهي. ڏاڍي پياري ڪالر آهي ۽ هميشه خوشيون ڏئي ويندي آهي ڪا نه ڪا ڳالهه مزي واري ڪري ويندي آهي. سو thank you very much ۽ ننڍڙا ننڍڙا پيارا جڏهن ٻارڙا شو ۾ شامل ٿيندا آهن ته ڪا اهڙي پنهنجي ڳالهه ڪري ويندا آهن جيڪا اسان کي به خبر نه هوندي آهي سو ننڍڙن کي ته سڀني ٻارن کي ته تمام گهڻي ڀئي خبر هوندي آهي ڇو ته هو اڄڪلهه جيڪا اسٽڊي هلي پئي اڄڪلهه جيڪا ايجوڪيشن آهي اها اسان جي دور ۾ ڪاٿي هئي انهي ڪري اريبا ڏاڍي هوشيار آهي ڀئي اريبا مون کان به وڏي هوشيار آهي سو اريبا کي هڪ دفعو ٻيهر ڀليڪار ٿا ڪيون دل جي گهراين سان welcome ٿا ڪيون وٺون ٿا جي ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ راجا ڀائي گلريز علي چانڊيو ڳالهايان ٿو لاڙڪاڻي کان. گلريز ڪهڙا حال آهن خوش آهين چاڪ چڱو ڀلو. الله جو شڪر آ جاني الحمدلله دعائون توهان جو توهان ٻڌايو خوش آهيو مزي ۾. بسم الله بسم الله ڀليڪار ٿا چئون سائين welcome. وڏي مهرباني مٺا سائين. ڪيئن آهي موسم ڀلا لاڙڪاڻي جو؟ موسم صحيح آهي ماشاءالله هوائون هلن ٿيون. هوائون هلن ٿيون گرم ترين ناهي؟ ڏينهن جو تمام گهڻي گرمي هوندي آهي ليڪن رات جو شڪر آهي وري به هوا وغيره آهي. رات ٿئي ٿي سور جاڳن ٿا يا نه؟ ها بلڪل ڪڏهن ڪڏهن. ڪهڙا سور اٿئي؟ بس مڙئي ائين ئي ڪي ڪنهن جا ڪي ڪنهن جا. نه تون پنهنجا پنهنجا سور ٻڌاء ڪنهن جا ڪنهن جا ڇا ڪندي؟ نه نه مون کي ته بس جيڪي آهن سو اهي دل ۾ ئي آهن مٺا. اي دل ۾ آهن ٿورا اسان سان شيئر ڪر پنهنجا سور يار. بس يار ڇا ڪجي جيئن توهان چوندا آهيو ڇا ڪجي. ڇا ڪجي ڇا ڪجي ٻڌاء ڀلا اڄ ڪجهه ٻڌاء پنهنجي آواز ۽ انداز ۾. جي ها. هو جنهن جي ڪري هر هڪ جنهن جي ڪري هر هڪ سان تو ڪيو جهيڙو آ اسان به ته ڏسون اهو يار تنهنجو ڪهڙو آ. هو شهر سڄي کي کڻي ڪيو پريشان ٿي. هاڪ ٻڌي هر ڪوئي ويو حيران ٿي. جنهن کي ڏسڻ لئه لڳل جنهن کي ڏسڻ لئه لڳل. هوندو سدا ميڙو آ. اسان به ته ڏسون اهو يار تنهنجو ڪهڙو آ. هاء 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 اسان به ته ڏسون اهو يار تنهنجو ڪهڙو آ. ڇا ڪجي ڇا ڪجي قرب قرب Gulrez thank you thank you very much Gulrez Chandio from Larkana ۽ اسان به ته ڏسون اهو يار تنهنجو ڪهڙو آ ڏاڍو پيارو گيت ۽ اسپيشلي مونکي به اهو پسند آهي ڪڏهن ڪڏهن ڳائيندو آهيان پنهنجي شوز ۾ سو اڄ مونکي لائٽون ائين اکين ۾ لڳن پيون. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي سو جڏهن ماڻهو لائٽون گهڻيون لڳنديون آهن نه پوءِ ماڻهو چوندو آهي يار پوءِ بس ٻئي پاسي وڃون پر اڄ ٻئي پاسي ڪونه وينداسين توهان سان ڳالهائينداسين توهان سان ڪچهريون به ڪرڻيون آهن کوڙ ساريون سو 02135121764 ۽ هن نمبر کي ڪنهن ڊائل ڪيو آهي السلام عليڪم. هيلو راجا ڀائي السلام عليڪم. وعليڪم السلام ڪير آهي؟ مين زينب فاطمه هون. ها؟ مين زينب فاطمه هون. ڪون سي فاطمه؟ بولو بيٽا. مين زينب فاطمه هون. ريحانه فاطمه هو؟ जी। कहाँ से बात कर रही हो? एबटाबाद से। एबटाबाद से बात कर रही हो, वाह। रेहाना फातिमा कौन सी क्लास में पढ़ती है? 3 में। 3 में पढ़ती हो? जी। Very good, very good. तो 3 में पढ़ती हो, तो कौन सा पोएम सुनाओगी आज अंकल को? पोएम? पोएम कौन? हाँ, टेलीविजन का आवाज खुला हुआ है, क्या करें? चलो ओके, अल्लाह हाफिज़, thank you very much. Television जो आवाज़ खुलियो पियो आहे तव्हांजो, त पोइ ॻाल्हि ॿोल नथी थी सघे। जॾहिं बि ॿारनि खे ॾियो कॉल या कंहिंखे बि लाइव प्रोग्राम में कॉल कयो त टीवी जी आवाज़ खे बंदि करे छॾींदा कयो, त जीअं आवाज़ तव्हांजो बि हिते असां ताईं सही पहुचे या असांजो बि तव्हां ताईं सही पहुचे। सो thank you very much. अवां नंढड़ी प्यारी हुई एबटाबाद खां, ऐं एबटाबाद जो मौसम त उअं ई प्यारो हूंदो आहे, छो त होरियां मरी बि अथसि ऐं परियां वरी कश्मीर बि अथसि, त मज़े वारो मौसम हूंदो आहे एबटाबाद जो। सो thank you very much. जेके जेके हिन वक़्तु मूंखे ॾिसो पिया ॾेह तोड़े परॾेह में, जेके जेके हिन वक़्तु मूंखे ॾिसनि पिया, उन्हनि सभिनी खे हिकु दफ़ो ॿीहर मोहबत भरियो सलाम। सो ख़ुशि हुजो। अॼु बि ज़रूरु मामा आरिफ बलोच खे यादि कंदासीं। मामा आरिफ बलोच जी अञा तबियत ठीकु न आहे, अञा ताईं हू बेहोश आहे ऐं हॉस्पिटल में एडमिट आहे। अलाह कंदो जल्दी होश में अची वेंदो, अलाह कंदो जल्दी सिहत उनखे मिलंदी। सो तव्हां बि जॾहिं दुआउनि जे लाइ हथु रखणो त मामा आरिफ बलोच जे लाइ ज़रूरु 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 दुआ कजो, छो त ज़िंदगी जी वाकई का ख़बर कान्हे का, पर जॾहिं माण्हू खे को तकलीफ़ में हूंदो आहे, परेशानी में हूंदो आहे, त पोइ ॾाढी परेशानी थींदी आहे। सो तकलीफ़ में आहे। आसिफ़ नज़ीर मूंसां गॾु आहे, आसिफ़ नज़ीर खे भलीकार था चऊं। आसिफ़ नज़ीर मुंहिंजो प्यारो इंस्पेक्टर आसिफ़ नज़ीर आहे, ॾाढो ज़बरदस्त दोस्त आहे, टारगेट आहे असांजो। सो ज़रूरु आहे त जिम जॉइन कयां थो, वरी को न को मसइलो थी थो वञे। उमेमा बतूल बि गॾु आहे, शाहनवाज़ अब्बास आहे, शाहनवाज़ अब्बास, मीसम अली, इन्हनि सभिनी खे खोड़ सारो प्यार। ठीकु आहे, कॉल वठूं था जी। अस्सलाम वालेकुम। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। टीवीअ जो आवाज़ बंदि कयो बाबा। अस्सलाम वालेकुम। टेलीविज़न जो आवाज़ बंदि कयो। वालेकुम अस्सलाम। ख़ुदा हाफ़िज़, पंहिंजो ख़्यालु रखिजो खोड़ सारो। टीवी जी आवाज़ खे बंदि कंदव त तव्हांजी ॻाल्हि मूंसां सही थी सघंदी, तव्हां मुंहिंजी ॻाल्हि तव्हां सां सही थी सघंदी, न त तव्हां टीवी ते ॿुधो पिया, पोइ टीवी ते ई ॿुधंदा रहो। सो पोइ कॉल न कंदा कयो, जॾहिं टीवी जे आवाज़ खे ई ॿुधणो आहे त टीवी जो आवाज़ बंदि करे कॉल ते ॻाल्हाईंदा कयो, पोइ टीवी ॾिसंदा कयो, त ऑटोमेटिकली थोरो कुझु सेकंड्स जो फ़र्क़ु हूंदो आहे लाइव में। सो महिरबानी करे जॾहिं बि कॉल कयो टीवी जी आवाज़ खे बंदि कयो। सो thank you very much जी, अव्हांजो प्यार, अव्हांजूं मोहबतूं प्रोग्राम में शामिलु आहिनि ऐं शामिलु थींदा रहंदा कयो, मोहबतूं ॾींदा कयो, ख़ुशियूं ॾींदा कयो। वठूं था कॉल जी। अस्सलाम वालेकुम। हेलो। हेलो, अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। अदा हक मौजूद, हैदर भट्टी जो सदा सदा मौजूद। हैदर भट्टी, कहिड़े हाल आहिनि? अल्हम्दुलिल्लाह, सब खेल ज़बरदस्त। तव्हां ख़ुशि हुए? ख़ुशि बैठई, ख़ुशि बैठई। अल्हम्दुलिल्लाह, अल्हम्दुलिल्लाह। कीअं पई ज़िंदगी गुज़रे? ज़िंदगी थोरी घणा वञ दुआ में ख़ुशि ख़ुशि पई गुज़ारे। टारगेट अपने अचीव कितई या न? जी बाबा। टारगेट अपने हासिल कितई कोन कितई? अल्हम्दुलिल्लाह। हा माशाअल्लाह। चलो ॿुधाए भला कुझु पंहिंजे आवाज़ ऐं अंदाज़ में। सोने जरा नहीं चिंदा सोना, सोने वे सुहे पांदा। हाँ? मेरे दिल बरदी हर चाल सोने, जॾहिं में नहीं आंदा। वाह। एॾे सोने जरा नहीं चिंदा सोना। जी अदा। हा, कहिड़ो गानो ॿुधाई इहो? हा हैदर? जी अदा। कहिड़ो गानो ॿुधाई अॼु इहो? अदा इहो मयार वारो गानो। ईअं ॿुधमि। हा? कीअं ॿुधाई? शाइरी हुयसि कोन? हा? जेको असांजो हाल आहे। साईं साईं, महिरबानी महिरबानी हैदर भट्टी, क़ुर्ब। हैदर भट्टी मूंसां गॾु गॾु भई ख़ुदाबाद ऐं त दादू वारनि खे बि खोड़ सारा सलाम, और या सेवण वारनि खे बि खोड़ सारा सलाम, ऐं भान सईदाबाद वारनि खे बि सलाम, ऐं जेके जेके आस पास में आहिनि दादू जे, उन्हनि सभिनी खे खोड़ सारो प्यार, खोड़ सारी मोहबतूं, खोड़ सारा सलाम। सो ख़ुशि हुजो, आबाद हुजो, ऐं ईअं ई पंहिंजी हिन महफ़िल में शामिलु थींदा कयो, पंहिंजी ॻाल्हि ज़रूरु करे वेंदा कयो। जीअं वाह जो गानो ॿुधाई, तव्हांखे सम्झ में आयो? मूंखे त कोन आयो। अस्सलाम वालेकुम। وعليڪم السلام سائين. ڪير آ سائين؟ سائين فقير شاهنواز پوڙ ڳوٺ محمد ڪامل پوڙ شادي بندي. ڪهڙا حال آهن ادا خوش آهيو خير چاڪ چڱا ڀلا. سائين سڀ خير زور الله جا ڪروڙين ڪرم توهان ٻڌايو. مان ٺيڪ آهيان ڪٿي آ شادي پلي؟ شادي پلي ضلعي عمرڪوٽ تعلقي پٿوري جي يو سي. صفا معنيٰ اين آء سي نمبر ياد اٿئي پنهنجو؟ جي سر. ٻڌائي. ڇو خير آ سائين. الائي سڄا پاڙا پيو ٻڌائين. اڇا ٻيو سڀ خير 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 ڇا ڪندو آهين؟ مان هتي ڪراچي ۾ آهيان بس مڙئي مزدوري ڪندا آهيون. ڪراچي ۾ ڇا ڪندا آهيو برادر؟ يار ممتاز مولائي جو ڪلام ٻڌائجو هو پنهنجو ڪونهي. ضمانت ڪرا ڀائو جي. مهرباني سائين مهرباني ٽي وي جو آواز هڪڙو کليو پيو ٻيو فرمائش نه هوندي آهي دوست هن پروگرام ۾ ۽ توهان ايندا آهيو ڪو نه ڪو پنهنجو حال اوري ويندا آهيو اسان ڪجهه نه ڪجهه توهان کي ٻڌائيندا آهيون باقي فرمائش پاڻ نه پنهنجي گهر وارن جي پوري ڪيون نه ٻئي ڪنهن جي ڪيون فرمائشون نه ڪندا ڪيو بس حال وال ڪندا ڪيو پنهنجو زندگي جو حال ٻڌائيندا ڪيو ڪيئن وقت پيو گذري ههڙي مهانگائي ۾ هي خوش آهيو ايڏا خوش ڇو آهيو اهو به سڄو حال وال ماڻهو وري ڪري السلام عليڪم. وعليڪم السلام. اڃا وري ٻيهر السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال آهن؟ الحمدلله. خوش آهيو؟ جي. چاڪ چڱا ڀلا؟ جي. آواز اڄ ڇو ٿلهو ٿلهو لڳو پيو آهي؟ ها کلڻ توهان کي نٿو وڻي نه هاڻي سلو موشن ۾ ڳالهائڻ شروع ڪيو. نه ننڊ ڪئي آهي يا گهڻي اڄ توهان؟ ننڊ ڪٿي نصيب ٿيندي آهي. ڇو باقي ڇا نصيب ٿيندو آهي توهان کي سڄي رات جاڳندا آهيو پيا؟ نه رات جو ته ننڊ ڪندا آهيون ڏينهن جو ڪونه ٿا ڪيون. ٻيو ڇا حال احوال آ؟ الحمدلله. ڪيئن پيو لڳان اڄ آئون؟ صحيح سٺا ماشاءالله. ڪيترو سٺو لڳان ٿو آئون اڄ. ها ماشاءالله سٺا لڳو ٿا. ويسي ادا کي شلوار قميص ڏاڍي سٺي لڳندي آهي. ها مان توهان جي ڪلهه ڳالهه کي نوٽ ڪيو. ها نه. ها نه اڄ آئون مون کي اڄ ڏاڍي زبردست هڪڙي وڏي ميٽنگ هئي ان ۾ مون کي ٽو پيس پائي وڃڻو هو پر مون چيو شلوار قميص ڪڍ بابا ڇوڪرا واسڪٽ پائينداسين مٿان. ها صحيح آ صحيح آ نه هي ها پياري لڳي ٿي بهرحال ماشاءالله شلوار قميص. چلو چلو ٻيو سڀ خير لڳو پيو آ. جي. نٿي نٿي کلان نٿي کلان. ٿورو ته ٿورو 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 مرڪي ڳالهائي سهڻا اهو ٻڌو اٿو گانو. ها ادا ها اهو به ٻڌو آ. ها ٻيو خير لڳو پيو آ ڀلا ڪير اڄ ڪي ڪنهن ڇا اوڌر ٻوڌر وٺي ويو آ ڇا؟ اوڌر نه نه قرض ڪير قرض وٺي ويو آ ڇا اڄ ڀلا ائين صفا ائين چوندا آهن بخيل لڳا پيا آهيو. نه نه اسان قرض ڏيندا نه آهيون منهنجو صاحب ڏيندو وٺندو مونکي ڪا خبر ناهي. سائين ڪٿي آ اڄڪلهه؟ سائين پنهنجي دنيا ۾ پنهنجي ڪمن ۾. سائين پنهنجي دنيا ۾ توهان پنهنجي دنيا ۾ ها. ها نه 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 اسان به انهي جي دنيا جي ڇانو ۾ آهيون. توهان ان جي دنيا جي ڇانو ۾ آهيو. واه سائين واه واه سائين واه واه سائين واه واه سائين واه چلو ٻيو خير لڳو پيو بس ڪو ٻڌايو ڀلا اڄ سائين بائين جي لاء ڪو ڪلام ٻڌايو پنهنجي لاء. اڇا. ها نه ٻيو هاڻي ڇا ڪريو. ڪهڙو ٻڌايان ان جي لاء. جيڪو وڻي ٻڌايو جيڪو وڻي ٻڌايو ان لاء. هاء ادا. ها. هو سامهون هجي ته ٻڌايان نه. ٻڌندو هوندو بس ٻڌائي. اڇا ٻڌايان. خبر اٿس نه ته مطلب توهان فون ڪندا آهيو ته لڪي لڪي ڏسندو هوندو شو. نه نه ٻن پهرن جو مون سان گڏ هوندو آهي لنچ جي ٽائيم. اڇا ٻن پهرن ۾ رپيٽ ۾ هلندو آهي شو. ها رپيٽ ۾ هلندو آهي ڪڏهن ڪڏهن اڄ ته شايد نه هليو ويسي هلندو آهي. ڪونه هلندو آهي. هلندو آهي. هلندو آهي. جي جي الائي مون کي ته مون کي خبر ناهي. صحيح آهي نه خبر نه رکندا ڪرو. ڇا ڪرون ڊائريڪٽر چوندو آهي آهي ئي ڪونه لڳل ته ڪيئن ته هلندو آهي. ادا هلندو آهي نه. هلندو آهي. ڪڏهن ڪڏهن توهان جي رڪارڊنگ نه هوندي آهي ته پوء پراڻا رپيٽ ڪندا آهن ۽ شايد ريگولر مون کي خبر ناهي پهريان ته هلندا هيا پر. اڇا اڇا شاهه صاحب چريو ٿي ويو آهي اسان وارو جيڪو ڊائريڪٽر آهي نه اڄڪلهه. ڇو ادا؟ دوا ووا کائي ڪونه ٿو. جي. اڄڪلهه مامي عارف جون دوائون پاڻ ٿو کائي وڃي. ٻڌاء ڀلا. ٻڌاء ٻڌاء. ٻڌايان. ها ٻڌاء. ايندي ايندي سڄڻ يا مان پاڻ اچان ايندي ايندي ملڻ يا مان پاڻ اچان ساهه کي تنهنجي سار لڳي آ هڏڪي ڌار لڳي آ ايندي ايندي ڏسڻ يا مان پاڻ اچان. واه. هي مان پنهنجي صاحب جي نالي ڪيم ادا. ايندو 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 ڪاڏي ويندو. ها انهي جي ئي نالي آ ٻيو هاڻي ڪنهن جي اسان کي ته اهڙا گانا ڪونه چوندو توهان. ها نه اهو مان پنهنجي صاحب جي نالي ڪيو آهي سائين جي نالي. سائين صاحب اهو ڪٿي آهي صاحب سائين او صاحب سمجهي ته ويا هوندو سائين اديء کي چيو برياني ڪي مهل ٺاهي ڏي ته صاحب کي وٺيو اچو هتي ويهاريونس اسٽوڊيو تي برياني ٻئي کائون ٻاهر. ادا هڪڙي ڳالهه ٻڌ هاڻي يقين ڪيو ڪنهن کي موڪليو مان دنيا جي هر ڊش جيڪي ايندي آهي يقين ڪيو سڀ توهان کي ٺاهي موڪليندس هڪ ٽائيم ۾. نه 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 جيڪي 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 ماڻهو سچا هوندا آهن نه اهي باقاعدي آرام سان اهي بريانيون ٺاهيو پراپر بيف پلاء ٺاهيو چڪن ڪڙهائي ٺاهيو اهي ٺاهي موڪليندا آهن. اڇا ٺيڪ آ پوء توهان ايڊريس ٻڌايو مان موڪلي ڇڏيان. انڌن ملتان لڌو توهان کي سنڌ ٽي وي ڪونه لڀندو. انڌن لڳو نه اسان انڌن آهيون نه ها ته توهان سڄا آهيو گوگل تي سرچ ڪندو توهان کي سنڌ ٽي وي جي ايڊريس ملي ويندي. انڌا ماڻهو چڱا هوندا اٿئي ادا. بس ادي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪڏهن ڪڏهن دل چوندي آهي مان منهن ڪيان ائين جبلن پهاڙن ۾ پنڌ ڪيان وڃي. ها ان کان ڪشش ٽي وي کان منهن ڪيو نه سنڌ ٽي وي تي آيو هاڻي ڪنهن ٻئي چينل تي هليا وڃو. چينل کان ڇڏي ائين منهن ڪيان ڪاڏي پهاڙن ٻهاڙن ۾. ڪاڏي ويندين ادا پاڪستان ۾ ڪٿي ويندين جاٿي ويندين ڳولي لهنداسين. ڇا ڪجي ڇا ڪجي ادي ڇا ڪجي بس اهي توهان جون محبتون آهن ۽ توهان ايندا. اڄ ادا منهنجو چپ چپ ڇو آهي. آئون چپ آهيان اڄ. ها صفا مون کان وڌيڪ توهان بيزار لڳندا آهن پئسا زياده ضايع ڪري آيا آهيو ڪٿي. اڄ آئون ڏاڍو ٿڪجي ٿڪجي ويو آهيان خبر اٿو. نه نه اڄ لڳي ٿو ادا کان ڪنهن اڌار ورتي آهي جيڪو توهان مون کي چيو سو. اڌار ڪنهن ورتي ڪونهي ڪي مون کان اڌار مون کي ڪنهن مان وٺي آيو آهيان پاڻ. يا ڪنهن قرضو گهريو آهي. نه نه اڄ بس ڏاڍي ٿي آهي اڄ مان ڏاڍو سڄو ڏينهن ڪم ڪار ۾ ڦاٿو پيو هوس ٿڪجي پيو هوس اڄ ڏاڍو. لڳي ٿو لڳي ٿو فيس مان ئي لڳي ٿو. ها ڇا ڪجي ڇا ڪجي. ڇا ڪجي ڇا ڪجي اهو اهو ڊائلاگ اڄڪلهه گهٽ چوندا آهيو ڇا ڪجي ڇا ڪجي. ڇا ڪجي ڇا ڪجي پوء ڪجي ڪاڏي. چلو ڪوئي چڱو سونگ ٻڌايو. حاضر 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 ٺيڪ. صنم ماروي جي صنم ماروي جي آواز ۾. صنم ماروي جي آواز ۾ ٻڌايان. ها توهان پنهنجي آواز ۾ نه صنم ماروي جي. صنم ماروي جو ڏسون ٿا ڪو لڳل هوندو حضور توهان کي ٻڌائينداسين. لڳل نه چڱو ٻڌائي. چڱو ٻڌائي ڇا معنيٰ اهو ڇا آهي چڱو ٻڌائي؟ اهو ڪيئن ٻڌائي چڱو اهو ڪيئن ٿي چئي چڱو ٻڌائي؟ سڪ هجي ۽ سڄڻ نه اچي هڪڙو اٿئي نه سونگ ڏاڍو سٺو اٿئي ان جو. سڪ هجي ۽ سڄڻ نه اچي اهو سڄڻ ڇا پڇو اسان کي ڪهڙي خبر. ٻڌايو ٻڌايو ادا ٻڌايو. اوهان ڏسي آهيو سڪ هجي سڄڻ هجي نه هجي جي وڻي ته. هاء هاء اوڪي الله خير. چلو چلو thank you. اچڻ جو عجيب ڪو مون تي قرب ڪيو ملڻ لاء تنهنجي ماندو من ٿيو. ساهه سڪي ٿو سڄڻ کي هو. Welcome again جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار خوبصورت گيت ته توهان ٻڌندا هوندو I hope ته توهان کي گيت ضرور پسند آيا هوندا ۽ اڄ حقيقت آهي جي ٿورو ڀلا ائين ليزي ليزي ماڻهو هوندو آهي نه اونئين لڳو پيو آهيان سو ان جي ڪري ته جڏهن به ڪا شيء منهنجي زندگيء ۾ يا ڪنهن شيء جڏهن شروع ٿيندي آهي ان ۾ ڪا سٺي نه هوندي آهي نه پوء آٽوميٽڪلي مان کي اها طبيعت ٿي ويندي آهي سو اڄ اسٽارٽ ۾ جيڪو ٿيو هي هڪڙي جڳهه مکي ايڪ مکي گهما ديا اس ني مجهي سو خير پاڻ ٿورو ماحول کي چينج ٿا ڪيون ۽ ڳالهين کي چينج ٿا ڪيون ڪچهرين کي چينج ٿا ڪيون ۽ ظاهر سي ڳالهه آهي گرمي به تمام وڌي وئي آهي ۽ مينهن به ڪونه ٿو وسي ڪراچي ۾ اسپيشلي وسي ئي ڪونه ٿو مينهن ۽ ڪٿي وسي ٿو ته اسان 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 واري پاسي جتي وسي ٿو اتي مان آهيان ئي ڪونه مان چوندو آهيان جتي مان هجان اتي مينهن گهڻو وسي ۽ گهڻو وسي ته ماڻهو وري انجواء به ڪري ٿورو ڏسي ٿورو ماحول ڏسي ۽ ٿورو موسم ٿورو چينج هجي سو موسم تڏهن ئي سٺو لڳندو آهي جڏهن دل جو موسم وري سٺو هجي سو دل جو موسم تڏهن سٺو هوندو آهي جڏهن توهان کي زندگي ۾ کوڙ ساريون خوشيون ملنديون آهن کوڙ ساريون اهڙا ماڻهو جيڪي اوهان سان محبت ونڊيندا آهن. سو محبت ونڊڻ رات جو هتي مان ويٺو هوندو آهيان ٻه ڪلاڪ اوهان سان ڪچهري ڪندو آهيان اوهان جون ڳالهيون مان ماڻهن تائين پهچائيندو آهيان سٺو لڳندو آهي وٺون ٿا هڪڙي ڪال السلام عليڪم. هيلو ادا السلام عليڪم. وعليڪم السلام ڪير آ هي ته بند ڪر ته. جي ادا مان رابعه ٿي ڳالهايان خيرپور کان. عابده. رابعه. رابعه ڪهڙا حال آهن رابعه. خير لڳو پيو آ شڪر الحمدلله توهان ٻڌايو. مان بلڪل ٺيڪ آهيان خيرپور ميرس مان. جي. چلو ڀليڪار ٿا چئون توهان کي. توهان جو پروگرام ادا ڏاڍو وڻندو آ اسان کي. ڏاڍو وڻندو آ. سڀ تمام گهڻو. ها ڇو وڻندو آ. بس سٺو لڳندو آ. اهو وري ڪيو هو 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 اهو وري ڪيو. اهو معنيٰ اندر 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 ۾ کليو ماڻهو هو هو ها. جي جي چلو گڊ ٻيو ڇا ڪندي آ منهنجي ڀيڻ. اسٽڊي. ڇا پڙهندي آ؟ ميٽرڪ. ميٽرڪ کان پوء اڳيان پڙهبو يا بس ميٽرڪ؟ جي پڙهنداسين. چلو گڊ گڊ ويري گڊ ڪو گانو وانو ٻڌاء ڀلا. گانو توهان ٻڌايو نه. مان ته ٻڌايان ٿو توهان ٻڌايو ته پوء توهان کي مان ڪو سٺو ٻڌايان. اسان کي نٿو اچي. ڇو نٿو اچي؟ کلڻ اچي ٿو باقي گانو نٿو ڳائڻ اچي. ادا اسان سسٽر سان ڳالهايو. ها. هلو ادا السلام عليڪم. وعليڪم السلام ڪير اهي؟ ٺيڪ آهيو ادا؟ مان ٺيڪ آهيان نالو ڇا آهي توهان جو؟ منهنجو روزينا. روزينا ڀيڻ کي ڀليڪار. منهنجي ڀيڻ ٻڌايو ته سائين توهان کي. ان ته فرزانه ٻڌايو پنهنجو. ها. توهان جو نالو روزينا آهي. ها گانو ٻڌايان. ڇا؟ وقت گذرئي ته پوء سارا دشمن سارا دشمن ٿيندا اٿئي گڏ کائڻ پيئڻ وارا دشمن ٿيندا اٿئي. هاء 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 اهو پوء مونکي خبر پئي ته اهو گانو ٿي ڳائين پئي ڏاڍو دير سان خبر پئي. نه بس پنهنجن مان ئي ڏک پرائي ٿو انسان ته پوء زبان تي اچي ٿو وڃي. ڪهڙو ڏک اٿئي ننڍڙي عمر ۾. ها بس ڏک انهي گهڻا. ڪهڙا ڏک اٿئي ادي ڪهڙا ڪير ڪهڙا ڏک اٿئي ٻڌاء. جهڙا جهٽيون اهي هو مٽن مائٽن جا. مٽن مائٽن جو ڇا ڪيو اٿئي ڪهڙا ڏک ڏنا اٿئي مٽن مائٽن. بس الاهي ڏنا اٿن ڏک. ڪنهن ڪنهن نالو ٻڌاء مون کي. مان سچي ڪري سگهان. ٻڌاء سچي مون کي نالو ٻڌاء ان جو. الا ٻڌاء ڪنهن ڏنا اٿئي ڏک. بس ڏنا آهن پنهنجن ئي. بس ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. ٻيو ڪو حال احوال ڏي. ٻيو خير آ. سڀ خير لڳو پيو آ سڀ. توهان جو پروگرام ڏسندا آهيون دعائون گهرندا آهيون. دعائون. الله توهان کي ڪامياب ڪري. چلو گڊ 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 مهرباني ڀلا مهرباني ڪوئي گانو وانو نٿي ٻڌائين ڪو سٺو. اوڪي ادي اسان سان گڏ گڏ هئي I think Farzana ۽ Rozina from Khairpur سو نالا مون کان وسريو ويندا آهن آئون به چوندو آهيان نه هو اهو ڇا ڪجي زندگي ۾ خير ڪچهريون ته آهن ئي آهن ميسيج به اوهان جا پڙهبا ميسيج به تمام گهڻا دوست مون کي موڪلين پيا پوئٽري موڪلين پيا thank you Maryam آهي گڏ مريم thank you very much اوهان کي ڀلي ڪار ٿا چئون دل جي گهراين سان مريم کي ڀلي ڪار ۽ پنهنجي راجا ميمن جي پيج تي اچون ٿا جي راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪندا آهيو ته ان تي توهان جا ميسيج به پهچي ويندا آهن هڪڙي ڪال وٺون ٿا پهريان السلام عليڪم. وعليڪم السلام راجا صاحب ڪهڙا حال آهن خوش آهيو سائين. سڀ خير سائين الحمدلله ڪير پيو ڳالهائي. سائين محمد انور بلوچ جهانگارن مان ڳالهايان پيو. ڪهڙا حال آهن انور سائين خوش آهيو چاڪ چڱا ڀلا. الحمدلله دعا آهي توهان ڀائرن جون دعائون آهن بلڪل خوش آهيون الحمدلله توهان جو پروگرام ڏسون ٿا ماشاءالله تمام سٺو آ مهرباني سائين ۽ ان جي ڪري توهان سان ڪال ڪندا آهيون ۽ توهان سان ڪچهري ٿيندي آ اسان جي ۽ ڏاڍي خوشي ٿيندي آ اسان کي. ڏاڍي خوشي ٿيندي آ. بلڪل بلڪل توهان اسان جا ڀائر آهيو ۽ تمام گهڻي خوشي ٿيندي آ. ڪيڏي خوشي ٿيندي آهي. جي سائين. ڪيڏي خوشي ٿيندي آهي. بلڪل جيڪي جيئن جيتري توهان سمجهو ته معنيٰ اسان کي حد کان وڌيڪ خوشي ٿيندي آهي. آئون سمجهان ئي ڪونه ٿو توهان کي خوشي ٿيندي آهي. نه نه بلڪل اگر خوشي نه ٿئي ته پوء توهان سان ڪچهري ڇو ڪيون. هاء ڇا ڪجي ڇا ڪجي. ڇا ڪجي ڇا ڪجي ٻيو سڀ خير آهي خوش آهيو توهان کي هڪڙو شعر ٻڌائيندس. سائين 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 ٻڌايو. ها توکان جو ڌار ٿياسين ته پوء ڪنهن جا نه يار ٿياسين. ها ها. توکان جو ڌار ٿياسين ته پوء ڪنهن جا نه يار ٿياسين. هر ڪنهن پنهنجو يار سمجهيو پر اسان ڪنهن جا نه يار ٿياسين. ڪنهن جا نه يار ٿياسين. واهه سائين واهه واهه سائين واهه توهان ٿيندؤ به ڪنهن جا ڪونه. ها سائين. الله خوش رکندو توهان کي. قرب قرب دعائن ۾ ياد رکندا ڪيو انور سائين. الله الله توهان کي صحت ۽ تندرستي ڏيندو اسان جون آمين دعائون سان. آمين مهرباني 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 ڇا ڪجي ڇا ڪجي شاھ صاحب نه ڪو چانهه ايندي نه ڪو ڪجهه ٿيندو زندگي ۾ پاڻ هلون گاني تي گاني تي ٿا هلون بس پاڻ گانو گانو هاڻي هلائڻو آهي ڏاڍو خوبصورت گانو آهي ۽ پياري گاني طرف هلون جي زبردست قسم جو گانو آهي ۽ ڳالهه آهي ماسٽر منظور چوي ٿو ته مون جهڙو يار نه ملندئي انجواء رکي هن خوبصورت ٽريڪ کي. مون جهڙو يار نه ملندئي، مون جهڙو پيار نه ملندئي، ڪوشش ڪري ڏس يار تون، ڪوشش ڪري ڏس يار تون. مون جهڙو يار نه ملندئي، مون جهڙو پيار نه ملندئي، ڪوشش ڪري ڏس يار تون، ڪوشش ڪري ڏس يار تون، مون جهڙو يار نه ملندئي هو. هر دم کلائڻ وارو، ڏکڙا ونڊائڻ وارو، مون کان وڌيڪ ڪير اٿئي هو. هر دم کلائڻ وارو، ڏکڙا ونڊائڻ وارو، مون کان وڌيڪ ڪير اٿئي هو. محبتي ماڻهو آهيان، تو در وڪاڻو آهيان، مون سان رکيو ڇو وير اٿئي هو. اهڙو غمخوار نه ملندئي، مون جهڙو يار نه ملندئي، ڪوشش ڪري ڏس يار تون، ڪوشش ڪري ڏس يار تون. مون جهڙو يار نه ملندئي، مون جهڙو پيار نه ملندئي، ڪوشش ڪري ڏس يار تون. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون اوهان جي خوشين جو احساس هن پروگرام ۾ شامل آ سو وٺون ٿا هڪڙي ڪال اسلام عليڪم. اسلام عليڪم. وعليڪم السلام. ڪيا حال هي راجا ڀائي ٺيڪ هو. حال هيڻا سوال ٻيڻا ڪير پيو ڳالهائي؟ راجا ڀائي مين لڙڪا هون. ها ته ڪير پيو ڳالهائين لڙڪا؟ مين علي بات ڪر رها هون. تمهارا نالا ڪيا هي؟ منهنجو نالو حسنين علي آ. تنهنجو نالو حسن مان اردو ٿو ڳالهايان سنڌي ٿو ڳالهائين سنڌي ٿو ڳالهايان ته اردو ٿو ڳالهائين ڇا دوا ووا کاڌي اٿئي؟ ها. دوا کاڌي اٿئي دوا؟ ها کاڌي آ. کاڌي آهي حسنين ڇا پڙهندو آ؟ مان ڇهين ۾ پڙهندو آ. ڇهين ۾ پڙهندو آ شو ڏسندو آ منهنجو ريگيولر؟ ها ريگيولر ڏسندو آ. ڪيئن لڳندو آ؟ وڏو. وڏو وڏو. سهڻو لڳندو آ. وڏو سهڻو لڳندو آ. ها. تون پاڻ سهڻو آ ان ڪري سهڻو لڳندو آ نه. ها. تون پاڻ سهڻو آ ان ڪري سهڻو لڳندو آ. ها. ها ٻيو. ٻيو پنهنجي آواز ۾ ڪهڙو ڪلام ٻڌايو. ڪهڙو ٻڌايين. ڪهڙو به ٻڌايو. سر لڳي سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي دل جي دلبر من جي من سان سر لڳي دل جي دلبر من جي من سان سر لڳي. سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. ٺيڪ آ. ها صحيح آ. اوڪي خيال رکجان پنهنجو ٽي وي ڏس زور سان آواز ڏئي اڃان اوڪي. زبير جروار چوي ٿو ته وقت رخصت آ گيا دل ڦر ڀي گهبرايا نهين اس ڪو هم ڪيا کوئين گي جس ڪو ڪڀي پايا نهين زبير احمد جروار سلام راجا ڀائي ڪيسي هو آج آپ ڪا شو بهت زبردست جا رها هي. اور آپ بھي بهت سوئيٽ لگ رهي هو هم آپ ڪي شو ڪو بهت انجواء ڪر رهي هين I M Zubair Ahmed Jarwar from Tando Allahyar سائين وڏي مهربانيان وڏيان مهربانيان اختر حسين بروهي آهي چوي ٿو ته ڪڏهن زندگي ۾ اهڙي رات ٿيندي وري تنهنجي منهنجي ملاقات ٿيندي هاء هاء ڇوڙي وار پنهنجا ڇڏيا ٿئي ڇو سائين، لڳي ٿو اجهو هاڻي برسات ٿيندي. رڳو توکي سامهون ويهاري ڏسان مان، صبح تائين توسان نه ڪا بات ٿيندي. رڳو توکي سامهون ويهاري ڏسان مان، صبح تائين توسان نه ڪا بات ٿيندي. هاء هاء اختر زندگيء تي ڪهڙو ڀروسو آ، خبر ناهي ڪائي ڪڏهن مات ٿيندي. واهه اختر حسين بروهي واهه. اسلام عليڪم. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آهي؟ مقدس ڳالهايان ٿي. مقدس ڳالهائي ٿي. ڪٿان ڳالهائي ٿي مقدس؟ بلوچستان مان وندر مان. وندر بلوچستان مان ڳالهائي پئي. جي. ڪهڙا حال آهن مقدس؟ شڪر الحمدلله توهان ٻڌايو؟ مان ٺيڪ آهيان منهنجي ڀيڻ ڇا ڪندي آهين؟ سهري ڪندي آهيان. سهري ڪندي آهين؟ ها؟ جي. ڇا ڪندي آ؟ پڙهندي آهيان. پڙهندي آهين اسٽڊي مان چيو سهري ڪندي آ. ڇا پڙهندي آ؟ ميٽرڪ پاس ٿيو آ اڃا رزلٽ نه آيو. پاس ڪيو آ رزلٽ نه آيو آ ويري گڊ اسان جي شو جو ته رزلٽ اچي ويو آهي. ڪيئن لڳندو آ توهان کي اسان جو شو؟ تمام گهڻو خوبصورت لڳندو آهي پيارو لڳندو آهي. ڇا سٺو لڳندو آهي تمام گهڻو خوبصورت ڇا سٺو لڳندو آهي؟ توهان جو شو لڳندو آهي. شو ۾ مان نه لڳندو آهيان سٺو منهنجو شو سٺو لڳندو آهي. نه توهان پاڻ به ماشاءالله پيارا آهيو. بس مقدس ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. هلو ڪجهه ٻڌايو پنهنجي آواز ۽ انداز ۾ ڪو گيت غزل گانو. توهان پاڻ ڪجهه ٻڌايو. آئون ٻڌايان توهان کي. مان توهان کي ڪهڙو گانو ٻڌايان. ڪجهه به توهان پنهنجي آواز ۾ ٻڌايو. شابس ٿئي بي قدرا، تو واهه جو وفا ڪئي آ. اهو ٻڌو اٿئي گانو؟ جي مان منهنجي اميء سي ڳالهه. توهان جي امي سان ڳالهايان؟ جي. جي ڳالهرايو. مٿي. ڪٿي وسري ويا آهيو؟ السلام عليڪم. وعليڪم السلام امان خوش آهيو؟ شڪر الحمدلله بابا تون خوش آهين؟ الحمدلله بس ٿورو اڄ مٿي ۾ سور آهي باقي خوش آهيان. بس الله توکي خوش رکي مان توکي پنهنجو پٽ بنايو مان الاهي ڪوشش ڪئي هر جيڪو به مڙي تو جو شو آيو تي ليڪن نمبر نه تي لڳو ئي تو جو. اي امڙ بس پيرن تي هٿ تئي دعا ڪندي ڪر بس. اڄ مڙئي نمبر لڳي ويو پو بس مون چيو منهنجي پٽ سين مون ڳالهارايو الله توکي خوش رکي پنهنجي ٻچن سان پنهنجي گهر ۾. آمين آمين آمين. اسان جون دعائون توسين گڏ آهن. آمين. آئون بلوچستان مان ڳالهيان ٿي شهر وندر کان. وندر کان امان کي ڀليڪار ٿا چئون ۽ شو منهنجو ڪڏهن کان ڏسي پئي. تو جو شو مان بچپن کان ڏسان ٿي مان شگر جي مريض گهر ۾ پئي آهيان بس مانجو اهو ئي ڪم رڳو شو ڏسڻ. بچپن کان ڏسي پئي. ها ها. پوء آئون ڀلا ڪيڏو وڏو آهيان. جڏهن کان مڙئي ٽي وي گهر ۾ آئي هي جڏهن تو جو جڏهن کان ٽي وي آئي آهي تڏهن کان منهنجو شو ڏسي پئي. جي تو جو شو ڏسان ٿي ان جو ٻيو عامر شاهه جو ڏسان ٿي. ها. ها ان ۾ مڙئي اهي شو مان ڏسان ئي ڏسان پئي. اهي وڻندا اٿئي شو معنيٰ. ها ماشاءالله پنهنجي سنڌي زبان ڪنهن کي نه وڻندي آهي. واه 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 سنڌي زبان معنيٰ منهنجي جڳهه تي ٻيو ڪو هجي ها ته اهو به وڻي ها توکي. ها سنڌي زبان وارا سڀ ماشاءالله سٺا آهن نه محبتي ماڻهو سنڌي. صحيح ائين امان الله سائين توکي خوش رکي ڪو ڪلام ٻڌائي ڪو گانو وانو ٻڌائي ڀلا. بابا امان کي گانا اهڙا نه ايندا آهن جيڪو توکي مان ٻڌايان. ڪهڙو باقي ڇا ايندو اٿئي ڪا شاعري ٻڌاء ڪجهه ته ٻڌائي. مون کي نه گانو اچندو نه شاعري اچندي آ. نه گانو ٿو اچي نه شاعري ٿي اچي. ها. پوء ڇا ٿو اچي؟ بس مڙئي کائڻ پيئڻ، ڪنهن سان ڳالهڻ، ڪنهن کي پٽ بنائڻ، ڪنهن کي ڌيء بنائڻ. معنيٰ اهو ئي ڪم آهي، ڪنهن کي پٽ بڻائي، ڪنهن کي ڌيء بڻائي، ڪنهن کي ڀاء بڻائي ها. صحيح آهي. بس الله مان وري وڏو خوش ٿيو هوس ته بابا مون کي اڄ ماء جي ڳولي لڌو آ. ها. بس امان. مان توکي الاهي ٽيم کان يڪو مون کي نمبر نٿو لڳي يڪو پئي ٻارن کي چوان ڌيء کي چوان پٽ کي چوان ابا اهو راجا جو نمبر لڳايو ته ڪڏهن ته ڳالهيون. چلو چلو اڄ ڳالهه ٿي وئي ۽ هاڻي اچجان آندي رهجان هاڻي ته ڪال لڳندي رهندي. انشاء الله انشاء الله. چلو ٺيڪ آ ٺيڪ آ امان ٺيڪ آ دعائن ۾ ياد. ها ڪڏهن اچ اسان جي ڳوٺ ۾ چڪر هڻ اسان جي شهر ۾. ضرور ضرور بلوچستان جڏهن به اچبو توهان سان اچي ملاقات ڪبي. انشاء الله الله ڪري تون خير سين اچين تو پنهنجو ملڪ ڏيکاريون. ها بلڪل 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 الله سائين توهان کي خوش رکي. مڇي پلا کايون اسان جي سون مياڻي اسان جو ڊانب شير. ها. ها تازيون تازيون مڇيون ملنديون. واه واه. مٿان ايندو آ پاڻي جيڪو پهاڙن مان. ها چلو صحيح الله توکي خوش چلو چلو مهرباني مهرباني ادي مهرباني الله سائين توهان کي خوش رکي ادي هئي وندر بلوچستان مان مون سان گڏ هئي مهرباني اوهان جي اوهان جو پيار آهي مان اهو ئي چوندو آهيان جيڪي سائلنٽ ويوئر آهن جيڪي نه ڪال ڪندا آهن نه ميسيج ڪندا آهن ۽ ڪڏهن ڪڏهن پنهنجي موجودگي جو احساس ڏياريندا آهن ته پوء دل خوش ٿي ويندي آهي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي خير ڳالهيون هلن پيون گانو به ڪو نه ڪو هلڻ کپي هاڻي خوبصورت گاني جي طرف هلنداسين پيارو آواز پيارو انداز گيت ڪهڙو آ گالا ڪهڙا آهي دلبر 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 خدا ڪيئن گانو دلبر دلبر ڪيئن گانو جو ٻول ٻڌا مونکي ڪال وٺا پهريان هلو السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ توهان سڃاڻو ڪير آ؟ اٻاوڙي کان آهيان. اٻاوڙو کان آهي پونم. نه. نور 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 مان پونم پيو چوان. ڪهڙا حال آهن نور؟ ٺيڪ توهان ٺيڪ آهيو؟ آئون اڄ ٺيڪ آهيان الحمدلله چشمو ٿو پائي توسان ڳالهايان. ڏي حال چشمو پائي ٿو ڳالهايان توسان. اڇا ها. ها خوش آهين؟ جي. ڪيئن پئي زندگي گذري؟ ٺيڪ. اي ون فرسٽ ڪلاس. ها. مينهن وسيو اڄ؟ اڄ نه وسيو. اڄ نه وسيو. نه اڄ ته الاهي گرمي هئي. گرمي ته روز هوندي آ. ها. اڄ آئون ڪيئن پيو لڳان؟ اڄ توهان اداس ٿا لڳو. آئون اداس آهيان اڄ مونکي مٿي ۾ سور چانهه هاڻي پيتي اٿم هاڻي آئون سيٽ ٿي ويو آهيان. اڇا. شام جو مونکي چانهه جو ڪوپ ضرور کپي. هاڻي اڄ مون وارو يارڙو حيدر دوست منهنجو آهي اهو هيو ڪون. خالد شاهه جيڪو ڊائريڪٽر آهي اهو مالڪي ڪري ڪون ٿو. ڇا ڪيون معنيٰ ڪاڏي وڃان ڪنهن کي چئون. نه ته شام جو مان ايندو آهيان مونکي چانهه ملندي آهي سنڌ ٽي وي تي اڄ مان آيم مونکي چانهه معنيٰ سمجهو هاڻي ملي آهي 10:15 بجي. او تان اڇا. بس تان ٻڌايو مونکي ته معنيٰ مونکي منهنجو ڪردار ڪٿي خراب هيو. نه نه تان جو ڪٿي به نه خراب هيو. ها چانهه پيئڻ کان پوء آئون صحيح ٿي ويس. اڇا. ها بسڪيٽ ڀلي پاڻ کائن آئون ڪونه ٿو کاوان. اڇا جي ڪال ئي نه پيا کڻين ڪري ڪري ٿڪي پيا آهيون. اڄڪلهه ڪونهي هو مامي عارف بلوچ جي ڏک ۾ آهي اسان جو ڊائريڪٽر خالد شاهه. جي. جي. ها. ها. تان ڪڏهن اوٻاوڙو اچو نه تان اوٻاوڙي نه ايندا آهيو. اوٻاوڙو ڪٿي آهي؟ اهو ڏهرڪي سان گڏ آ. ڏهرڪي سان گڏ آهي. جي. گهوٽڪي واري پاسي. جي ها. چلو ضرور اهو روڊ تي ئي آهي اوٻاوڙو نه. ها ها. هلو هلو جڏهن به اوٻاوڙو مان هتان گذر ٿيندو آهي منهنجو مان جڏهن ويندو آهيان اسلام آباد يا لاهور ته هتان گذر منهنجو ٿيندو آهي. جي. موٽر وي کان. جي. جي ٻيو ٻڌايو. ٻيو سڀ ٺيڪ. سڀ خير ڪوئي گانو وانو ٻڌائي ڀلا نور. نه مون کي نه ايندو آ تان ئي ٻڌايو ڪوئي ڇو سانگ. نٿو اچي ڪجهه ته ٻڌائي. نه تان ئي ٻڌايو. مان ٻڌايان. ها ڪوئي ٻڌو ٻڌو ها. تان گانو ٻڌائي لاسٽ ۾ منهنجو نالو کڻجو. نالو ڇا نور. جي. نور تي ڪهڙو گانو آهي ڪوئي آهي نور تي گانو. تان ٻڌايو. اچ الائي ڪهڙو آ نالو نور تي گانو ئي نٿو اچي. اڇا ڀلا ڪا به ٻڌائي ڇڏو. ڪا به ٻڌائي ڇڏيان. او نورا او نورا پيسا ڏي ته مان گهمڻ وڃان. او نوري تي ٿو اچي نه اما او اما ڪهڙو ٻڌايانس گانو يار. هڪڙو سور ڏئي اهڙو مونکي توهان وجهندا آهيو امتحان ۾ گانو هاڻي مونکي ايڏا گانا ياد ئي ناهن. نه توهان کي ته ايڏا الاهي گانا ايندا آهن ڪا به ٻڌائي ڇڏيو منهنجي لاء. واه واه وڻي وئين تون پهرين نظر ۾ کسي دل کڻي وئين تون پهرين نظر ۾ تون يار سڄڻ يار تون يار سڄڻ يار واه واه وڻي وئين تون پهرين نظر ۾. Wow thank you so much. Thank you Noor thank you ۽ ائين ئي شامل ٿيندا رهندا ڪيو سٺو لڳندو آهي توهان جو اچڻ thank you هلو ڀائي خوبصورت گانو آهي خدا جي واسطي دلبر دلبر دلبر. دلبر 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 منهنجا دلبر دلبر. خدا جي واسطي دلبر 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 خدا جي واسطي دلبر دلبر دلبر. ويجهو ڀلي نه پر ويجهو ڀلي نه پر ايڏي وٿي نه ڪر. خدا جي واسطي دلبر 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 خدا جي واسطي دلبر دلبر دلبر. ويجهو ڀلي نه پر ويجهو ڀلي نه پر ايڏي وٿي نه ڪر. خدا جي واسطي دلبر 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 خدا جي واسطي دلبر دلبر دلبر. دلبر دلبر. گهرجي ضرور گهرجي تنهنجي صنم عنايت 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 گهرجي ضرور گهرجي تنهنجي صنم عنايت تنهنجي صنم عنايت تنهنجي صنم عنايت. پرواهه ناهي لوڪ جي پرواهه ناهي لوڪ جي هت ڇا ڪندي ڪر ڪر. خدا جي واسطي دلبر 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 خدا جي واسطي دلبر دلبر دلبر. ويجهو ڀلي نه پر ويجهو ڀلي نه پر ايڏي وٿي نه ڪر. خدا. جي واسطي دلبر، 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 خدا جي واسطي دلبر، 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 ويجهو ڀلي نه پر ويجهو ڀلي نه پر ايڏي وٿي نه ڪر، خدا جي واسطي دلبر، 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 خدا جي واسطي دلبر، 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 منهنجا دلبر، دلبر. تنهنجو حڪم مقدس ڪعبو قرآن سمجهي، ڪعبو قرآن سمجهي. تنهنجو حڪم مقدس ڪعبو قرآن سمجهي، ڪعبو قرآن سمجهي، ڪعبو قرآن سمجهي. جعفر شاهه ٿي ويو، جعفر شاهه ٿي ويو، ارشاد سان عمل. خدا جي واسطي دلبر، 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 خدا جي واسطي دلبر، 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 ويجهو ڀلي نه پر ويجهو ڀلي نه پر ايڏي وٿي نه ڪر، خدا جي واسطي دلبر، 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 خدا جي واسطي دلبر، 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 ويجهو ڀلي نه پر ويجهو ڀلي نه پر ايڏي وٿي نه ڪر، خدا جي واسطي دلبر، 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 خدا جي واسطي دلبر، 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 دلبر. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان ۽ احسان پنور چئي ٿو ته مجهي خاموش راهون ۾ تيرا ساٿ چاهيي تنها هي ميرا هاٿ تيرا هاٿ چاهيي مجھ ڪو ميري مقدر پر اتنا يقين تو هي تجھ ڪو ڀي ميري لفظ ميري بات چاهيي مين خود اپني شاعري ڪو ڪيا اڇا ڪهون مجھ ڪو تيري تعريف تيري داد چاهيي احساس محبت تيري واه تيري هي واسطي هي ليڪن جنون عشق ڪو تيري هر سوغات چاهيي تو مجھ ڪو پاني ڪي خواهش رکتي هي شايد تو مجھ ڪو پاني ڪي خواهش رکتا هي شايد ليڪن مجھي جيني ڪي ليي تيري هي ذات چاهيي واه سائين واه thank you very much ادا ڪال وٺون هڪڙي اسلام عليڪم. سلام ڀائي. وعليڪم السلام ڀائي ڪير آ. ڪهڙا حال آهن ڀائي. خير آهي ڪير پيو ڳالهائي. صنم ٿي ڳالهايان. صنم. جي. ڪٿان. گڊو ۽ گڊو کان. گڊو کان ڳالهائي ٿي صنم کي ڀلي ڪار ٿا چئون ادي صنم خوش آهين. Thank you thank you توهان ٻڌايو مان خوش ٺيڪ الحمدلله توهان ٻڌايو ڀائي. آئون ٺيڪ آهيان بلڪل توهان جي سامهون ڇا ڪندي آ صنم. پڙهندي آهيان. ڪهڙي ڪلاس ۾؟ ايٽٿ ۾. ايٽٿ ۾ پڙهندي آهين چلو گڊ شو ڏسندي آهين منهنجو؟ جي جي. روز يا مڙئي ڪڏهن ڪڏهن؟ روز. روز ڏسندي آهين؟ جي. ڇا سٺو لڳندو آهي ڇا؟ توهان جو هڪ ڊائلاگ سٺو لڳندو آهي. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي چلو گڊ ڪجهه ٻڌائي ڀلا ڪو گانو گيت غزل پنهنجي آواز ۾. مون کي ته نه ايندا آهن ڀائي توهان ٻڌايو ڪجهه ڪوئي ته ٻڌاء ٿورو ٿورو ايندو هوندئي ڪو نه ڪو. ڪوئي به گانو نه ايندو آ. نه ايندو آ. نه. هو ميري سپنو ڪي راني ڪب آئي گي تو آئي رت مستاني ڪب آئي گي تو او چليا تو چليا ٺيڪ آ ادي. ٽي وي جو آواز کولي ڇڏيئي. هلو ماشاءالله ڀائي. ها. سٺو هيو ماشاءالله. سٺو سٺو. جي سٺو هيو نائس. سٺو سٺو چلو اسڪول ۾ ڪهڙيون فرينڊ اٿئي تنهنجون جيڪي توسان ڏاڍو وڙهنديون آهن. وڙهنديون وڙهندي ته ڪائي ناهي. ڪائي ناهي وڙهندي. نه. گلا ڪنهن سان گڏ ڪندي آهين ويهي. گلا ڪنهن سان نه. گلا چلو سٺي ڳالهه آ هلو پنهنجو خيال رکجو ٺيڪ آ. منهنجي ڀاء سان ڳالهايو ڀائي. ها ڀيڻ ڳالهرائي ڳالهرائي. جنهن ڪلهه ڳالهايو هو عبدالعزيز. ها ڳالهرائي ڳالهرائي. هلو السلام عليڪم رضا ڀائي. وعليڪم السلام عبدالعزيز ڪهڙا حال آهن. ٺيڪ توهان ٻڌايو الحمدلله. تون ڏاڍو عزيز آهين مون کي. جي جي سڀن کي عزيز آهيان. خوش ويٺو آهين. جي جي توهان ٻڌايو. آئون ٺيڪ آهيان الحمدلله سڀ سيٽ. جي جي. تنهنجي دعا آهي مٺا. جي. منهنجو تنهنجي دعا آهي تنهنجي سامهون ويٺو آهيان. جي جي جي. ڪيئن پيو لڳان اڄ سٺو لڳان پيو نه پيو لڳان سٺو اڄ. جي اڄ سٺو پيو لڳي توهان جڏهن عينڪ پاتي نه اڃا سٺو پيو لڳي. ها. دادي توهان گلاسز پاتا آهن ته سٺا پيا لڳو. اڄ؟ جي جي اڄ گلاسز پيا پاتا آهن. مهرباني جاني مهرباني ڪو گانو ٻڌاء ڀلا. پهرين توهان ٻڌايو ياد ٿي وڃي. ها؟ پهرين توهان ٻڌايو پوء مان کي اچي ويندو ياد. تون مڃين مڃين نه مهربان مان ته منٿ ٿو ڪري ڇڏيان هئي مان ته عرض ٿو ڪري ڇڏيان ٺيڪ آ. جي جي هاڻي مان ٻڌايان. ها ٻڌاء. جانا ري جانا ري آجا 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 ري جانا ري. واه واه. آجا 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 ري جانا ري. آنکون ڪي پلڪون پي تجهڪو بڇائين دل ڪي باتين تجهڪو سنائين سامني آڪي بيٺو جانا سنو درد هماري. بيلنس ختم ٿي ويئي هاڻي ڪهڙا درد ٻڌائيندي. هم سنڌ ۾ رهني والي سنڌي مهمان نواز هين ساري. شاعر مولائي دائود مون سان گڏ آهي چئي ٿو سونهن ۽ حسن تي پيارا لکڻ دل ٿي چوي تنهنجي ڪارن زلفن کي چمڻ تي دل ٿي چوي. توس ۽ جڏهن اگر زلفن کي چمڻو آهي ته جون بون هجي اندر ته پوء ڇا ڪندي ڪيئن چمندي. توساڻ گڏ گهمڻ ۾ ڏاڍو توساڻ گڏ گهمڻ ۾ ڏاڍو آهي يار مزو هٿ ڏئي هٿن ۾ جاني گهمڻ دل ٿي چئي. رخسار تنهنجا سهڻا سينگار ٿا وڻن تنهنجو چهرو پيارو سهڻو ڏسڻ دل ٿي چوي. مهرباني ادا تمام وڏي پوئٽري آ. اسلام عليڪم. وعليڪم السلام راجا ڀائي. ڪير آ سائين؟ فرمان علي ڀٽو ڳالهايان ٿو ڏهرڪي کان. ڪهڙا حال آهن فرمان؟ الحمدلله راجا ڀائي آئون بلڪل ٺيڪ آهيان ٻڌايو ٺيڪ آهيو طبيعت بلڪل ٺيڪ ٺاڪ توهان جي دعائن سان توهان جي سامهون جي فرمان. الحمدلله ماشاءالله ۽ الله پاڪ توهان کي هميشه خوش رکي ائين ئي مسڪرائيندا رهو ائين ئي پروگرام ڪندا رهو اسان جي لاء. مهرباني جاني مهرباني مهرباني قرب لک ٿورا ڪيئن آهي دل جو موسم ڪيئن آهي توهان جو. الحمدلله تمام سٺو جيڪو وقت گذري شڪر الله جي در تي. چلو گڊ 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 زبردست ۽ ڪهڙو حال ڏيندي ڪهڙو حال اوريندي اڄ مون سان. اڄ اوهان کي گانو ٻڌايان ٿو ياد ڪيو آهي ماسٽر منظور جو گانو آهي. ٻڌا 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 ٻڌا. پرديس ڪو جاني والي صنم ميرا پيار ڪهين نه ڀلا دينا ميري دل ڪي ٽڪڙي ڪرو پر تم بس ڪئي اوڪي ها ها هلو هلو. دينا پرديس ڪو جاني والي صنم صنم ميرا پيار ڪهين نه ڀلا دينا. ڪڏهن ڪونه وساريندو اهڙو آواز ٻڌي ڪڏهن ڪونه وساريندو گهٻرا نه مهرباني ڀٽو صاحب مهرباني مهرباني ڀٽو صاحب هيو اسان سان گڏ گڏ ڀائي thank you very much هڪڙو گاني تي هلون ۽ ان گاني کان پوء واپس ٿا اچون ۽ ان کان پوء ڪجهه ئي ٽائيم آهي پوء ڪجهه ڪالون وٺنداسين پوء موڪلينداسين پاڻ گانو ڪهڙو آهي زخم جي ڳالهه آهي. Welcome again خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جو احساس هن پروگرام ۾ شامل هوندو آهي سو 02135121764 ۽ ان سان گڏ گڏ اوهان ميسيج ڪري سگهو ٿا راجا ميمڻ جو پيج آهي فيسبوڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا اڄ جا ميسيج ٿي ويا وري سڀاڻي ميسيج پروگرام ۾ شامل رکنداسين هينئر وٺنداسين لائيو وٿ راجا جي لائيو فون ايڪسپريس ۽ فون ايڪسپريس تڏهن هوندي آهي جڏهن ڪنٽينيو ڊائريڪٽ ڪالس اينديون آهن اهي مون تائين اينديون آهن. اسلام عليڪم هلو هلو ٽي وي جو آواز کليو پيو دوست ٽيليويزن جي آواز کي بند ڪري پوء ڪال ڪندا ڪيو ۽ جيڪڏهن ڪال لڳي ٿي وڃي ته ٽي وي جي آواز کي بند ڪري ڇڏيندا ڪيو ان وقت. اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ هلو. ٽي وي جو آواز کليو پيو آ دوست. ائين ڪندي ته پوء ڪيئن ٿيندو ڪم؟ ان ڪري پوء ايڪسپريس ئي بند ڪري ڇڏيندس مان. اسلام عليڪم. هلو. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ايترو دير چوندو آهيان ابا ٽي ويء جو آواز بند ڪندا ڪيو ابا ٽي ويء جو آواز بند ڪندا ڪيو ابا ٽي ويء جو آواز بند ڪندا ڪيو پوء به ٽي ويء کلي وات پٽيو پيو هوندو آهي ڇو ابا ائين ڇو؟ اسلام عليڪم. وعليڪم السلام. سائين ڪير آ؟ عجب گل ٿو ڳالهايان قمبر. ڇا حال اٿئي عجب گل خوش آهين چاڪ چڱو ڀلو؟ ڪرم الله جو وڏي مهرباني راجا توهان خوش آهيو؟ مان بلڪل ٺيڪ آهيان توهان جي دعائن سان توهان جي سامهون. ٻيو ٻڌايو؟ ڇا پيو وهي ڇا پيو واپري؟ ٻه ٽي ڏينهن اڳ نه ڏٺو سي پروگرام چينل تان صحيح نه هلندو هو اسان جي. پوء هاڻي هلي ويو؟ ها ها اڄ هليو آ. چلو گڊ آ گڊ آ. اهو هوا جا لوڏا مڙئي. ها ها هلي اٿو اڄ سٺو ٿو هلي. چلو چلو ٻيو سڀ خير لڳو پيو آ. الله جو ڪرم آ. ٻڌاء ڀلا ڪجهه پنهنجي آواز انداز ۾. ها عالم سارا عالم سارا لڄيا پيا ويندا اي تينون ڪل نه ڪائي بندا پوندي هي تينون ڪل نه ڪائي بندا پوندي هي خوب کليا ٿئي هٿ بازار گهن وڃ سودا وڻج واپار خوب کليا ٿئي هٿ بازار گهن وڃ سودا وڻج واپار پڇ جا ٿي سهي بند بازار. آهاها آهاها مهرباني جاني. ڪوئي ڄايا ڪوئي مر ارمان دل وچ ارمان دل وچ چليا پيا ويندا اي هو تينون ڪل نه ڪائي بندا پوندي. واه سائين واه تينون ڪل نه ڪائي بندا پوندي وي thank you thank you مٺا thank you عجب گل مون سان گڏ گڏ ڀئي فرام قمبر شهداد ڪوٽ ۽ هميشه پروگرام ۾ شامل ٿيندو آ سٺو لڳندو آ تنهنجو جاني اچڻ سو خوش هجو آباد هجو سدا سلامت هجو وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ مسڪان ڪراچي کان ڪلفٽن کان. اري مسڪان ڪراچي کان ڪهڙا حال آهن مسڪان؟ الحمدلله ٺيڪ توهان ڪيئن آهيو؟ مان بلڪل ٺيڪ آهيان اڄ آواز ڇو چينج آ؟ اڄ مان بيمار آهيان ڏاڍي. اڄ تون بيمار آهين ڏاڍي تون پوء دوا وٺ تون هيڏي ڇو آئي آن؟ تون دوا کاڌي آ توهان کاڌي آ؟ مان دوا کاڌي آ توهان کاڌي آ دوا؟ مان به کاڌي آ. تڏهن ته تڏهن ته. جي. ٻيو خير آ؟ الحمدلله ٺيڪ. امي ٺيڪ آهي؟ امي به ٺيڪ آهي. گوشت هلي پيو اڃا عيد وارو؟ جي پيو آ ڪير کائيندو ايڏو. ڇا ڇا ٺاهيو هئي؟ جي ايڏو کائيندا ئي ناهيون وڻندو ئي ناهي پچائيندا به گهٽ ئي آهيون بس نهاري وغيره پچائي ۽ افغاني پلاء پچايو. واو افغاني پلاء اسان کي به کارايو نه. بس ڪيو هاڻي مون. اسان کي افغاني پلاء کارايو. افغاني تان برياني چئي چئي افغاني پلاء هر شي چئي پر. افغاني پلاء برياني شامي ڪباب آئون ايڏو بزي ڪري ڇڏيان توهان کي سڄو ڏينهن. ايندؤ ته توهان کي ڏينداسين ني کارائينداسين. بس پوء جڏهن اينداسين ته پوء ڪيڏي مهل کان ڪوڪنگ شروع ڪندا توهان. بس جيڏي مهل ها توهان ڪوڪنگ ڪيڏي مهل شروع پهرين ٻڌائجو ايندؤ پوء مامي کي چوندم ڪري ڇڏندي. اڇا چلو ٺيڪ آ ڪو گانو ٻڌائي ڀلا. گانو نه منهنجي گلي ۾ ڏاڍو سور آهي. اري گلو تنهنجو ٻيو پوندو چائنا جو. بس توهان دعا ڪيو صحيح ٿي چلو وڃان. چلو الله الله سائين خوش رکي توهان کي thank you. Thank you very much Muskan مون سان گڏ گڏ ئي وئي مسڪان کي ڀليڪار ٿا چئون اسان پنهنجي هن محفل ۾ ۽ مسڪان ڪراچي مان ايندي آهي ۽ سٺي لڳندي آهي جڏهن به ڪال ڪندي آهي ته سٺو ڳالهائيندي آهي ۽ سدائين چوندي آهي اسان ڏي اچو اسان ڏي اچو السلام عليڪم. هيلو. هيلو. السلام عليڪم. سائين وعليڪم السلام. جي زبير احمد جروار ٽنڊو لهياري کان. ڪهڙا حال آهن زبير خوش آهين؟ جي. چاڪ چڱو ڀلو؟ جي بلڪل. ڪيئن پئي زندگي گذري؟ زندگي سٺي پئي گذري. مزي ۾ پئي گذري؟ ها. پياري پئي گذري؟ پياري پياري. صفا تياريء ۾ پئي گذري زندگي. جي. ها ڪنواري زندگي گذري ٿي يا شادي شده واري گذري پئي؟ پهرين واري صحيح آ. ها. ها ائين ماڻهو ٿورو گهڻو ڏسي گهمي ڦري. ها چلو گڊ آ گڊ آ چلو دعائن ۾ ياد رکجان ٺيڪ آ. ها ٺيڪ آ. مهرباني زبير جروار ڀائي مون سان گڏ گڏ هو فرام ٽنڊو الهيار ڏاڍو پيارو اسان جو ڪالر ميسيج مونکي ڪندو آ ڏاڍي سٺي شاعري موڪليندو آ سٺو لڳندو آ مونکي زبير تنهنجي به ڪال ۽ ڪال سان گڏ گڏ مان ضرور اهو چوندو هلندم ته محبتون ورهايو پيار ورهايو زندگي جي خبر ناهي السلام عليڪم. هلو السلام عليڪم. سائين وعليڪم السلام. خدا حافظ ٽي وي جو آواز کليو پيو آهي دوست ڇا ٿو ڪري سگهجي سو پروگرام جو وقت به هاڻي تيزي سان پنهنجي پڄاڻي جي طرف آهي ۽ اڄ حقيقت آهي ته معنيٰ ائين هو ليزي ليزي شو ٿيو آهي اڄ مون کي پاڻ کي معنيٰ ائين فيل ٿيو پر خير توهان جون محبتون آهن ته ڇا ٿو ڪري سگهجي السلام عليڪم. وعليڪم السلام حاڪم علي سيال خانپور مهر ضلعو گهوٽڪي سائين. ڪهڙا حال آهن سيال صاحب خوش آهيو. شڪر آ الحمدالله پنهنجو ٻڌايو رايا جاني خوش آهيو جو خير آ. ٺيڪ آهي الحمدالله سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس. عامر جاني جو حال ڏيو ڪيئن آ. عامر به سيٽ آ. ٺيڪ ٿي ويو آ. ها عامر کي ڇا ٿيو. ها ٻڌايو هو نه ڪلهه توهان ته اهو ايڪسيڊنٽ ٿيو آ. عامر نه ماما عارف. عارف عارف صاحب. عارف ماما اڃا بيهوش آ اڃا هوش ۾ ناهي آيو ها. الله خير ڪندس پروردگار. الله خير ڪندو ٻڌاء ڪو پنهنجي آواز انداز ۾ ڪو گيت غزل گانو. آواز انداز مون توهان کان ئي ٻڌندا آهيون رڪويسٽ آ هڪڙي. ها ها. آهي ته پروگرام توهان جي مرضي جو ٿورو ڪال ڪال کي ٿورو ٽائيم ڏيو ۽ گاني کي ۽ وقفي کي توهان گهڻو ڏيو ٿا اهو ٿورو اها مهرباني ڪري نظر ثاني ڪيو ته بهتر ٿيندو. ايمبولنس ڪانهي نه ٻاهر بيٺل. جي. ايمبولنس ناهي نه ٻاهر بيٺل. ها. ها مان ايڏو ڳالهايان ٻه ڪلاڪ ڊائريڪٽ گانو به نه هلايان بريڪ به نه وٺان ته معنيٰ ايمبولنس به کڻائي وڃن نه مون کي ماما عارف وانگر. نه ايترو نه ٿورو انهي ۾ ڪمي جي ڳالهه ڪيون ٿا اهو ته واقف ته توهان کي به ضروري آهي ٿورو وقفو ضروري آهي. ٿورو رليڪس به هجي ماڻهو را ماڻهو ٿورو بريڪ به وٺي ها. ها بريڪ آهي پر لمبي بريڪ ٿي ٿي وڃي تڏهن چوان ٿو ٿورو ماڻهن کي به خوش ڪندؤ. ٽي وي آ ڪمرشل آهن روزي آ روٽي آ ها. ها روزي روٽي به آهي. ها. اڳ ۾ توهان ايترو وقفو نه وٺندا هيو جيڪڏهن ٻي چينل تي هتي توهان جو گهڻو وقفو ٿي هتي وري ڪمرشل گهڻا آهن نه. ها بس پوء اها ڳالهه هوندي. ها هتي وري ڪمرشل گهڻا آهن هتي ڪمايون ڪجهه گهڻو ٿا. ها ڪمائي جو جهان به آهي پر هاڻي ته پروگرام ته هلي اهو جيڪو ٽائيم هلي ٿو صرف توهان جي ئي ڪري هلي ٿو پيو انهي جي ڪري چيوسي ته ماڻهو توهان جا پسنديده گهڻا توهان کي پسند ڪندا آهن انهي لاء گهڻيون ڪالون اينديون آهن رهجي ويندا آهن ماڻهو. سڀاڻي بريڪ گهٽ وٺبي ٺيڪ آ. ها ٺيڪ آ مهرباني. اوڪي مهرباني سائين مهرباني مهرباني ادو اسان سان گڏ گڏو هاڻي موڪلايون منهنجي خيال سان شاهه صاحب آخري ڪال وٺون ان کان پوء موڪلايون ٿا ۽ اوهان جون محبتون آهن پيار آهي وٺون ٿا ڪال آخري اسلام عليڪم هلو هيلو وعليڪم السلام وعليڪم السلام ڪير آ جي نادر مري ڀا ها نادر مري ڀا آواز ٽي وي آواز بند ڪر ٽي وي آواز بند ڪر سڻا. بند ڪر سڻا بند ڪر. ها نادر ڪٿان ٿو ڳالهائين. جي دريا خان مري کان ڀا. دريا خان مري کان ڪهڙا حال آهن خوش آن چاڪ چڱو ڀلو. دعائون الحمدلله. ڇا ڪندو آن مري صاحب. مري صاحب اهو فيڪٽري ۾ ڪم ڪندو آهيان ڪراچي ۾. اي سي جو. فيڪٽري ۾. فيڪٽري ۾ ڪم ڪندو آهين اڇا چلو گڊ گڊ سٺي ڳالهه آ گهڻو ڪمائيندو آن مهينو. تقريبا 40,000. 40,000 ڪمائيندو آهين واه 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 زبردست زبردست چلو ڪو ٻڌاء ڪو گانو وانو ته ٻڌاء پنهنجي آواز ۾. گانو يار مون کي ڪونه ٿو اچي. هلو ٺيڪ آ پوء آئون توهان کي گانو ٻڌرايان ٿو آخر ۾ ٺيڪ آ. ٻڌراء جي. اوڪي جني مٺا سهڻا تنهنجي مهرباني. ۽ thank you very much جي اوهان سڀني جون وڏيون مهربانيون پروگرام ۾ شامل جيڪي ٿيا جيڪي نه ٿيا انهن جون به مهربانيون. پروگرام جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي مان وٺندم هاڻي اوهان کان اجازت انشاء الله زندگي قسمت ۽ طبيعت ساٿ ڏنو ته وري سڀاڻي رات جو نائين بجي ٿيندي توهان سان ملاقات عرفان اينڊ سيد خالد شاهه صاحب صفدر سرهيو صاحب عارف ڀائي ۽ جيڪا به ٽيم ميمبرس آهن انهن سڀني کي دعائن ۾ ياد رکندا پنهنجو کوڙ سارو خيال رکندا ۽ ويندي ويندي هڪڙو سٺو سهڻو گيت اوهان سڀني پيارن جي نظر ٿو ڪيان ۽ ارشد محمود جو گيت آهي شابس ٿئي بي دردا تو واهه جو وفا ڪئي آهي انجواء ڪندا هن خوبصورت ٽريڪ کي ۽ مون کي دعائن ۾ ياد رکندا love you all good night take care Allah bye. شابس ٿئي بي دردا تو واهه جو وفا ڪئي آ. شابس ٿئي بي دردا تو واهه جو وفا ڪئي آ. شابس ٿئي بي دردا تو واهه جو وفا ڪئي آ. مون کي تنهنجي محبت جي مون کي تنهنجي محبت جي سڄي خبر پئجي وئي آ. شابس ٿئي بي دردا تو واهه جو وفا ڪئي آ. شابس ٿئي بي دردا تو واهه جو وفا ڪئي آ. مون کي تنهنجي محبت جي مون کي تنهنجي محبت جي سڄي خبر پئجي وئي آ. شابس ٿئي بي دردا تو واهه جو وفا ڪئي آ. تون خوشين جو قاتل مجرم آهين دل جو. تون خوشين جو قاتل مجرم آهين دل جو. مجرم آهين دل جو. شيشي جا ڪري پٽ تي شيشي جا ڪري پٽ تي دل ٽڪرا ٿي پئي آ. شابس ٿئي بي دردا تو واهه جو وفا ڪئي آ. شابس ٿئي بي دردا تو واهه جو وفا ڪئي آ. سڀ سنگتن جي سامهون رسوا ٿو ڪري مون کي. سڀ سنگتن جي سامهون رسوا ٿو ڪري مون کي. رسوا ٿو ڪري مون کي. ڇا ته پيار نڀائڻ جي ڇا ته پيار نڀائڻ جي هيء رسم ادا ڪئي آ. شابس ٿئي بي دردا تو واهه جو وفا ڪئي آ. شابس ٿئي بي دردا تو واهه جو وفا ڪئي آ. خطا آهي، ڏس منهنجي خطا آهي، يا قسمت اهڙي آ، ڇا وس اٿئي بيدردا، تو واهه جو وفا ڪئي آ، شابس اٿئي بيدردا، تو واهه جو وفا ڪئي آ، مون کي تنهنجي محبت جي، مون کي تنهنجي محبت جي سڄي خبر پئجي وئي آ، شابس اٿئي بيدردا، تو واهه جو وفا ڪئي آ، شابس اٿئي بيدردا، تو واهه جو وفا ڪئي آ. لائيو وٿ راجا تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D.